أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ رىسالىسىدە دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، مەسالىكۇل ئىللە دېگەن توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۈستىدىن يەنە دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. مەسالىكۇل ئىللە دېدى. ئىللەتنىڭ ئۇ ماڭىدىغان يوللىرى. ھەم بىر نەرسىدە ئىللەت بىر نەچچە خىل بولىدۇ دېمەكچىدە گەپتە. ئۇ ئىللەتنىڭ، مەسىلەن، قايسى شۇ ھۆكۈمگە يارايدىغان ئىللەت؟ بىر نەرسە، مەسىلەن، خەمر دېسەك، ھاراق دېسەك، بۇ ھاراقنىڭ تەھرىمدىكى ئىللىتى قايسى قايسىلا؟ مۇنىڭدىغۇ ئايەت كەرىمدىغۇ نەق ئۇ نېمە، ئۇ ئىللىتى مەنسۇس، ئۇغۇ ئەمدى رجس من عمل الشيطان دەپ. مەسىلەن، ۋە ئۇنىڭدىن باشقا ھېلىقى ئىللەت ئۇنىڭدا مەنسۇس بولمىغان مۇنداق يەرلەر بار. دېمەك، مەيلى قانداق بولسا بولسۇن، ئىللەت بىر نەچچە خىل بولىدۇ دېمەكچى. مەسىلەن، ھاراق دېسەك، ھاراقتا مەست قىلىشنىڭ ئۆزى بىر ئىللەت. مەسىلەن، ئەمدى ئۇنىڭ سۇيۇقلۇقى دەيلى، ئۇنىڭ رەڭگى دەيلى، ئۇنىڭ پۇرىقى دەيلى، ئۇنىڭ ئۈزۈمدىن بولغان دەيلى دېسەك، بىر نەچچە خىل ئىللەت بولغان بولسا، شۇ ئىللەتنىڭ شۇ ھۆكۈمگە ئەڭ لايىقراقى قايسى دېگەندە، ئەڭ لايىقراقى ئىسكار، مەست قىلىشتىن ئىبارەت دېمەكچىدە. ئۇنىڭدىن باشقا سۇيۇقلۇق دېسەك، ئۇ سۇيۇقلۇق سۇدىمۇ سۇيۇقلۇق تېپىلىپ قالىدۇ. سۇ ۋە ئۇنىڭ ئوخشاشلىرىدا مەست قىلمايدىغان. پۇراشنى دەيلى دېسەك، ئاچچىق سۇ دەيمىز، يەنە نېمە نېمىلەر بار، سىركە دەيمىز، ئۇ پۇراپ قالىدۇ، پۇرايدۇ. سۇيۇقلۇقكى پۇرايدىغان سۇيۇقلۇق. رەڭگى دېسەك، مەسىلەن، ھەر خىل مېۋە سۈيلىرى بار، رەڭگى بىراز ئۆزگەرگەن. ئەمما ئۇنىڭدا بىر قالايمىقان جۆيلۈتۈپ، ئەقىلنى ۋە ئەقىلگە يوقىلىشىغا قارشى قىلىۋاتقان نۇرغۇن يوقىلىشنى لازىم تۇتىدىغان، بۇنىڭغا ئوخشاشچۇ ئىسكار تېپىلماي قېلىپ قالىدۇ. رەڭ رويى ئۆزگەرگەن بىلەن. بۇنىڭ بىر نەچچە خىل تەرەپلەر كۆزدە تۇتۇلۇپ، بۇ ھاراقتىكى نېمە؟ سۇيۇقلۇق ئەمەسكەن، رەڭ ئەمەسكەن، پۇراق ئەمەسكەن، يا ئۈزۈمدىن بولغان ئەمەسكەن. بۇنىڭدىكى ئىللەت نىجسۇن ياكى رىجسۇن دېگەن بۇ تەھرىم، ھارام ئىكەنلىكى بولغان ئىللەت نېمىكەن؟ شۇ نېمىكەن بۇنىڭكى؟ ئىسكاركەن. دەپ شۇ نېمە قىلىندى؟ شۇنى كۆزدە تۇتۇلدى. بۇ مەسالىكۇل ئىللە دېگەندىن مەقسەت شۇ. ئىللەتنىڭ ماڭىدىغان يوللىرى. بۇنى دېمەكچى ئەمدى. المراد بمسالك العلة الطرق التي يتوصل بها إلى معرفتها. وأشهر هذه المسالك ثلاثة. بۇ ئەمدى مەسالىكىل ئىللە بىلەن بولغان مەقسەت، ئاشۇ ئىللەت بىلەنچۇ، ئۇ ئىللەتنى تونۇشقا يېتىدىغان يول دەيدۇ. بۇ قايسى خىل ئىللەت، قايسى خىل سۈپەت شۇ ھۆكۈمگە يارىشا ماس قەدەمدە بولىدۇ، ھۆكۈمگە يارىشىدۇ. قايسى ئىللەت ئىللەت بولالايدۇ دېگەنگە. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئىللەت بىلەن، ئۇ ئىللەتنى تونۇشقا يەتكۈزۈپ قويىدىغان يولنىڭ ئۆزى نېمە دېيىلىدىكەن؟ مەسالىكىل ئىللە، مەسالىكۇل ئىللە دېيىلىدىكەن. بۇ مەسالىكنىڭكى ئەڭ مەشھۇرراقى ئۈچ. بىرىنچى، أولا النص. إذا دل نص في القرآن أو السنة على أن علة الحكم هي هذا الوصف، كان هذا الوصف علة بالنص، ويسمى العلة المنصوص عليها، وكان القياس بناء عليه هو في الحقيقة تطبيق للنص، ودلالة النص على أن الوصف علة قد تكون صراحة وقد تكون إيماء أي إشارة، وتلويحا لا تصريحا. ئەڭ بىرىنچى، بۇ ئۈچ مەشھۇرراق يولنىڭكى ئىللەتنى تونۇشنىڭ يوللىرىنىڭ مەشھۇرراقى ئۈچ دېگەن. بىرىنچى يول نەس. ئەي، نەسنىڭ ئۆزىدە بولغان بولىدۇ. قۇرئان، ھەدىسنىڭچۇ ئۆزىدە بۇنىڭ ئىللىتى بايان قىلىنغان بولىدۇ. مانىڭ ئۈچۈن، مانىڭ جەھىتىدىن، ما سەۋەبلىك مۇنداق بولۇش كۆزدە تۇتۇلىدۇ، مانداق غەرەز بولغانلىق سەۋەبتىن دېگەندەك ئىللىتى بىللە بولغان بولىدۇ-دە. ئىللەت بايان قىلغان بولىدۇ. بىرىنچى، قاچان دالالەت قىلسا، قۇرئاندىكى ياكى ھەدىس شەرىپتىكى نەس شۇنى ئۇقتۇرسىكى، چوقۇم ھۆكۈمنىڭ ئىللىتى، ئۇ ئىللەت مۇشۇ سۈپەت شۇ دېسە، ئۇ ۋاقىتتا بۇ بولىدۇ، بۇ ۋەسپ ئىللەت بولىدۇ، نەس بىلەن بىللە بولغان ئىللەت بولغان بولىدۇ، ئىللىتى مەنسۇس بولغان بولىدۇ. بۇنى نەسسى سابىت، نەستە بىللە كەلگەن ئىللەت دېيىلىدۇ. ئاتىلىدۇ بۇ ئىللەتنى، ئۇنىڭغا قارىتا بولغان ئىللەتنىچۇ، ئۇنىڭ نەس كەلتۈرۈلگەن ئىللەت، ئىللەتۇل مەنسۇس دەپ ئاتىلىدۇ. ئەمدى قىياس. بۇ بولىدۇ قىياس. ئېنىڭغا بىنائەن بولغان قىياس. ئاش ئىللەت مەنسۇس بولغانغا بىنائەن قىياس، ئۇسىمۇ ھەقىقەتتىچۇ نەسنى تەتبىقلىغانلىق بولىدۇ. بولىدۇ قىياس. ئۇ قىياسقا بىنائەن بولغان قىياس، ئۇ ھەقىقەتتە نەسنى ئۆزىنىڭ باشقا، ئۆزىنىڭچۇ پۇرۇئاتلىرىغا تەتبىقلاش بولغان بولىدۇ. نەسنىڭكى ئۇقتۇرۇشى، شۇنى ئۇقتۇرۇشىگە چوقۇم ۋەسپ، شۇنىڭ بىلەن چوقۇم ۋەسپ ئىللەتتۇر دېگەن مۇشۇ ۋەسپ، بەزىدە بۇ ۋەسپ ساراھەتەن بولىدۇ. ئوچۇق لەۋزەن كەلگەن بولىدۇ. ۋە بەزىدە ئىشارەتەن بولىدۇكى، ساراھەتەن بولمايدۇ. فالدلالة صراحة هي دلالة لفظ في النص على العلية بوضعه اللغوي، مثل ما إذا أراد، مثل ما إذا، مثل ما إذا، نېمە دېيىلدى بۇنىڭدا؟ ما كىتابتا مۇشۇنداقمۇ؟ قېنى. فدلالة صراحة هي دلالة لفظ في النص على العلية بوضعه اللغوي، مثل ما إذا ورد في النص. ورد، ھە؟ بىر ۋاۋ ئارتۇق مۇنىڭدا. مثل ما، نېمە قالدى؟ مثل ما إذا ورد في النص لعلة كذا أو لسبب كذا أو لأجل كذا. وإذا كان اللفظ الدال على العلية في النص لا يحتمل غير الدلالة على العلية، فدلالة النص على علية الوصف صريحة قطعية، كقوله تعالى في تعليله بعثة الرسول صلى الله عليه وسلم رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل. وقوله في إيجاب أخذ خمس الفيء للفقراء والمساكين كي لا يكون دولة بين الأغنياء منكم. وكقول الرسول صلى الله عليه وسلم: إنما نهيتكم عن ادخار لحوم الأضاحي لأجل الضافة فكلوا وادخروا. ئەم دالالەت ساراھەتەن بولغان دالالەت ئۇ قايسى دېسە، ئۇ بىر لەپزنىڭ ئۇقتۇرۇشى، نەستىكى بىر لەپزنىڭ ئىللەتلىكىنى ئۇقتۇرۇشى. مۇشۇ سەۋەبلىك، مۇشۇنىڭ جەھىتىدىن، تايىنكى سەۋەب مۇنداق بولغاي ئۈچۈن دېگەنگە ئوخشاش ئىللەتتە، نەستە، ئىللەتنىڭ ئۆزىچۇ نەستىكى لەپزنىڭ ئۇقتۇرۇشى. ئۇ لەپزنىڭكى لۇغىۋى، ئۇ لەپزنىڭ ئۆزىچۇ لۇغەتتە شۇنداق قويۇشلارلاملا. مەسىلەن، بىر نەرسە ئوخشاش قاچان كەلگەن بولسا نەستە، بىر نەرسە ئوخشاشكى كەلسە ئۇ نەرسە نەستە. ئا نەرسىنىڭ ئىللىتىنىڭ جەھىتىدىن. ياكى ئا نەرسىنىڭ سەۋەبىنىڭ جەھىتىدىن، يا ئا نەرسىنىڭ جەھىتىدىن دېگەنگە ئوخشاش. مۇشۇنداق كەلگەن بولسا، بۇ نېمە؟ بۇ دالالە ئەس-سەرىھە بولغان بولىدۇ دەيدۇ. نەسنىڭكى ۋەسفكە بولغان دالالىتى، نەسنىڭ ۋەسفكە بولغان دالالىتى ساراھە بولغان بولىدۇ. تەلمىھ ياكى ئىشارەت مۇنداق بولمايدۇ. سەرىھ بولغان بولىدۇ دەيدۇ. قاچانكى ئەمدى بۇ ئىللەت نەستىكى، نەسنىڭ ئۆزىدە ئايەت ھەدىستىن بىللە كېپتۇ ئىللىتى. نەسنىڭ ئۆزىدىكى ئىللەتنى ئۇقتۇرغان لەپز ئىللەتنىڭ باشقىسىنى، ئىللەتنىڭچۇ دالالىتىنىڭ غەيرىگە پەقەت ئېھتىمال يوقكەن، پەقەت ئىللەتنىڭ ئۆزىنى ئۇقتۇرىدىكەن-دە. قاچانكى بولسا نەستىكى ئىللەتنى ئۇقتۇرغان لەپز ئېھتىمال كەلتۈرمەيدىغان بولسا، ئۇ لەپز ئىللىيەتنىڭكى دالالىتىنىڭ غەيرىگە ئېھتىمال كەلتۈرمەي، پەقەت ئىللەتنىڭ ئۆزىنى ئۇقتۇرغان بولسا، نەسنىڭ بۇ ۋەسىپنىڭ ئىللىتى بولغان دالالىتى، بۇ دالالە سەرىھە قەتئىيە بولغان بولىدۇ دەيدۇ. ئوچۇق ئىللەت. ئۇنىڭ ئىللەت ئىكەنلىكىدىن باشقا ئېھتىمال يوق. ئاللا تائالانىڭ سۆزىگە ئوخشاشكى، مەسىلەن، ئۇ ئاللا تائالانىڭ ئىللەت كەلتۈرۈشىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەر ئەۋەتىشىنى. نېمە دەپ؟ رۇسۇلەن مۇبەششىرىنە ۋە مۇنزىرىن. بىز نۇرغۇن پەيغەمبەرلەرنى جەننەت بىلەن خۇش خەۋەر بەرگۈچى ۋە دوزاخ بىلەنچۇ ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتتۇق. سەۋەب نېمە ئۈچۈن؟ لىئەللا. دائىمكى بولمىغان ئىنسانلار ئۈچۈن ئاللانىڭ ئالدىدا پەيغەمبەر ئەۋەتىپ بولغاندىن كېيىن بىر ھۆججەت، بىر دەلىل، پاكىت بولۇپ قالمىسۇن ئۈچۈن. بىزگە، يا رەب، ئەي خۇدايىم، بىزگە بىر پەيغەمبەر ئەۋەتكەن بولساڭ، بىزگە مۇشۇ بىر بەڭباشلىقىمىزدىن ئەقلىمىزنى يىغقان بولساق، بىزنىڭ مۇشۇ مېڭىش تۇرۇش ئايىغىمىزنى بىر توغرىلىۋالغان بولساق، بۇ خىل خاپىلىق، بۇ خىل كۈلپەتچىلىككە، پالاكەتچىلىككە قېلىپ قالمىغان بولاتتۇق دەيدىغان، ئۇلارنىڭ بىر ئۆزرى بايان، ھۆججەت، ئاللا تائالاغا ئۇلارنىڭ بىر ھۆججىتى بولماسلىقى ئۈچۈن، لىئەللا يەكۇنە لىنناس. مانا مانىڭ ئۈچۈن بۇ ئىللەتنى ئۇقتۇرغان لەپز نەسنىڭ ئۆزىدە بولىدۇ، لىئەللا يەكۇن دېگەن. بۇ ئىللەتتىن باشقا ئېھتىمال بولمايدۇ. بۇنىڭ ئۆزى نېمە؟ بۇ نەسنىڭكى، بۇ ۋەسىپكە بولغان، ۋەسىپنىڭ ئىللىتىگە بولغان نەسنىڭ دالالىتى ھەم سەرىھ، ھەم قەتئىي. چۈنكى ئىللەتتىن باشقىنى ئۇقتۇرۇشقا ئېھتىمال بولمىغاندىكىن. يەنى، ۋە ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىگە ئوخشاشكى، يەنە، مەسىلەن، ئولجىنىڭكى بەشنىڭ بىرسىنىڭ پەقىر مىسكىنلەرگە بېكىتىلىشىدە. نېمە ئۈچۈن؟ كەي لا يەكۇنە دۇلەتەن بەينەل ئەغنىيائى مىنكۇم. نېمىشقا دېگەندە، بۇ سىلەرنىڭ ئىچىڭدىن بولغان بايلار ئارا ئايلىنىپ يۈرمىسۇن ئۈچۈن. بۇ كەمبەغەل، پەقىر، موھتاجلارنىڭ قولىغا يەتمەي، بۇ ئۆزئارا بايلارنىڭ قولى ئارقىلىقلا بايلار ئارا ئايلىنىپ، دۇلە دېگەن ئايلىنىش، دەۋلە. وتلك الأيام نداولها بين الناس. ئايەت كەرىمدە ئىنسانلارنى بىز، مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزى ئىنسانلارنى بىز، بۇ كۈنلەرنىچۇ ئىنسانلار ئارىسىدا ئايلاندۇرۇپ تۇرىمىز. بۈگۈن، نۆۋەت، مەسىلەن، بۇ يىللاردا ياكى بۇ ئەسىردە، نۆۋەت، مۇسۇلمانلار كەلگەن بولسا، يەنە بىر مەلۇم ۋاقىتتىن كېيىن، كاپىتالىزمغا، يەنە بىر نۆۋەتتە، ئۇ يىقىلغان بولۇپ، كوممۇنىزمغا، يەنە بىر ۋاقىت كوممۇنىزم يىقىلىپ، ئۇنىڭدىن كېيىن نېمىگە، يەنە بىر تۈرلۈگە دېگەندەك، خۇددى كۈنىمىزدىن بولغانغا ئوخشاش، كۈنلەر مۇنداق ئايلىنىپ تۇرىدۇ. وتلك الأيام نداولها بين الناس. بىز مۇشۇ كۈنلەر، بىز بۇ ئىنسانلارنىڭ ئارىسىچۇ بۇ كۈنلەرنى ئايلاندۇرۇپ تۇرىمىز. بۇ يىقىلىدۇ، ئۇ قوپىدۇ. مەسىلەن، سەلجۇقلار كەتتى، ئارقىدىن ئوسمانلار چىقتى، ئۇلار كەتتى، كېيىن بۇ كەلدى. مۇشۇ ئوخشاش دېگەندەك. كي لا يكون دولة بين الأغنياء منكم. مەسىلەن، بۇنىڭدا كي لا يكون. مانا بۇنىڭدا نېمە بولدى؟ بۇ ئىللىيەتنى ئۇقتۇرغان، ئىللىيەتنىڭ نەستىكى ئىللەتنىڭ ئۆزىنى ئۇقتۇرغان لەپز، ئىللەتتىن باشقىغا ئېھتىمال كەلتۈرمەيدىغان بولدى. نەق نەس ئۆزىدە بار بۇ. بۇنىڭ نېمە دەپ ئاتىلىدۇ؟ بۇ دالالە سەرىھە بولغان بولىدۇ دەيدۇ. لەپزنىڭكى، نەسنىڭ ئۆزى ۋەسىپنىڭ ئىللەت ئىكەنلىكى ئۇقتۇرۇشى سەرىھ ھەم قەتئىي. ئۇ پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىگە ئوخشاشكى، چوقۇم مەن سىلەرنى قۇربانلىقنىڭ گۆشلىرىنى مۇنداق زاپاس ئېلىپ قويۇشتىن، ئۆيۈڭلارغا بېسىپ قويۇشتىن چەكلىگەنتىم. نېمە ئۈچۈن دېگەندە، لأجل الضعفاء. لأجل الضعفاء. لأجل الضعفاء دېگەنى ھاجىملارنىڭكى ئېھتىياجى. ناھايىتى ھاجىلارنىڭكى ئەھۋالىغا بولغان ئېھتىياجنىڭ جەھىتىدىن. فكلوا وادخروا. يەڭلار ۋە ئەمدىچۇ، ئەمدى بۇلارغا ھاجەت قالمىدى دېمەكچىدە ئەمدى. ئەمدى بۇلار ھەممىسى قوللىرىغا بىر ئىقتىساد كېلىپ، ھەممىسى ئۆزىنىڭ ئىقتىسادى بىلەن كېلىپ، نۇرغۇن ئۆزىنىڭكى تۆگە، كالا، ئۇ، بۇ نېمىلەر بىلەن كېلىپ، ئەنئام، چارپايلىرى بىلەن، بۇ يەر ناھايىتى بەرىكەتلىك، ناھايىتى مول بولۇپ كەتتى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ھاجەت قالمىغاندىن كېيىن، فكلوا وادخروا، ئەمدى يەڭلار ۋە ئۆيۈڭلارغا مانداق ھېلىقى ئېلىپ قېلىپ زاپاس قىلىپ قويۇڭلار. بۇندىن بۇرۇن چەكلىگەنتىم. شۇنداق بىر سەۋەب بولغاچقا، ئاشۇ سىرتتىن كەلگەن ھاجىملارنىڭ ئېھتىياجى شۇنى تەلەپ قىلغاچقا، ئۆيۈڭلار بېسىۋالماڭلار، يېگۈزۈڭلار، كەلگەنلەرگە ئىچكۈزۈڭلار دەپ ئىددىخاردىن چەكلىگەنتىم. ئەمدى يەڭلار ۋە نېمە قىلىڭلار، ئۇنى زاپاس ئۆيۈڭلارگە ساقلاڭلار، قويۇپ قويۇڭلار دەپ. بۇنىڭدىمۇ نېمە؟ بۇنىڭدىچۇ، بۇ ئىللىيە نەسكى ئىللەتنى ئۇقتۇرىدىغان لەپزنىڭ ئۆزى ئىللەتنىڭ ئۆزىدىن باشقىنى ئېھتىمال كەلتۈرمەيدىغان بولدى. ئىللەتنىڭچۇ باشقىسىغا ئېھتىمال كەلتۈرمەيدىغان بولدى. وإذا كان اللفظ الدال على العلية في النص يحتمل الدلالة على غير العلة، فدلالة النص على علية الوصف صريحة ظنية، مثل قوله تعالى: أقم الصلاة لدلوك الشمس. وقوله تعالى: فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات أحلت لهم. وقوله سبحانه: ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض. وقول الرسول صلى الله عليه وسلم في طهارة سؤر الهرة: إنها من الطوافين عليكم والطوافات. وإنما كانت دلالة النص على العلية ظنية في هذه الأمثلة، لأن الألفاظ الدالة عليها فيها وهي اللام والباء والفاء، وإنما تستعمل في التعليل تستعمل في غيره، وإن كان التعليل هو الظاهر من معانيها في هذه النصوص. ئەم قاچان بىر ئىللەتنى نەسنىڭ ئۆزىدە ئىللەتنى ئۇقتۇرغان لەپز بىر دالالەتكە ئېھتىمالى باركەن، ئىللەتتىن باشقىغا، يۇقىرىدىكى، لئلا يكون دېدۇق، كي لا يكون دېدۇق، لأجل الضعف دېدۇق. بۇنىڭدا ھەممىسى پەقەت ئىللەتنى ئۆزى ئۇقتۇرۇپتۇ. ئىللەتنىڭ باشقىسىغىچە ئېھتىمال يوقتى. مانىڭدا، بۇ لەپز، ئىللەتنى ئۇقتۇرغان لەپز، ئىللەتنىڭ غەيرىگىمۇ ئېھتىمالى باركەن-دە، ئىللەتنىڭ غەيرىنىمۇ ئۇقتۇرۇپ قېلىش ئېھتىمالى باركەن. بۇ نەسنىڭكى، بۇ ۋەسىپنىڭ ئىللەت ئىكەنلىكىگە دالالىتى، بۇ نېمە؟ سەرىھە، زاننىيە دېيىلىدۇ، قەتئىي دېيىلمەيدۇ دېدى. ئانىڭ قەتئىي. مەسىلەن، رسلا مبشرين ومنذرين لئلا يكون دېگەندەك. كي لا يكون دولة بين الأغنياء منكم دېگەندەك. ئۇنىڭدا قەتئىي، مانىڭدا زاننىي. قانداق مەسىلەن، ئۇنىڭ مىسالى، ئاللا تائالانىڭ سۆزىگە ئوخشاشكى، نامازنى تۇرغۇزغىن. أقم الصلاة. ناماز نامازنى تۇرغۇزغىن. ھەم بۇ ئەقىم دېگەن پەۋقۇلئاددە، لۇغەتتە، مەسىلەن، بۇ پەۋقۇلئاددە مۇكەممەل شەرت تەلەپ قىلىدۇ-دە، ئەقىم دېگەن. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭدىچۇ، مۇنداق قۇرئانى كەرىم كەلگەن ھەممە يەردە ساللى سالاتا ۋە دېمەيدۇ-دە. ساللى ئەسسالاتا دېمەيدۇ. ساللى سالاتا بولسا ناماز، مۇتلەق ناماز ئوقۇساڭ بولىدۇ دېگەن چىقىپ قالاتتى. ئۇنىڭ شەرت شۇرۇتلىرى، ئىچكى، تاشقى شەرتلىرى، ئۇنىڭ ھېلىقى خۇشۇ، تەدەررۇ، ئۇ بۇ دېگەن بولامدۇ، بولمامدۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر، نامازلا بولسا بولىدۇ دېگەن چىقىپ قالاتتى. ساللى سالا بولسا. ئەقىمىس سالا دېگەن يۇقىرىقى دېيىلگەننىڭ ھەممىسى مۇتاۋافىر بولغاندا ئەقىم بولىدۇ. نامازنى تۇرغۇزغىن. نېمە ئۈچۈن؟ لىدۇلۇك شەمس. قاچان؟ قايسى ۋاقىتتا؟ قەيەردە؟ كۈن بىر ئاز قارىلغانلىقى ئۈچۈن دېدى. بۇ يەردە مەسىلەن، لام بۇنىڭدىكى بۇ ۋەسىپنىڭچۇ ئىللەت، بۇنىڭكى نەسنىڭ دالالىتى، بۇ ۋەسىپنىڭ ئىللىتىگە بولغان دالالىتى، بۇ سەرىھە بولدى. ئەمما زاننىي بولۇپ قالدى. بۇنىڭدىن باشقىنى ئۇقتۇرۇپ قالدى بۇ يەردىكى لام. ئۇنى مەسىلەن تۆۋەندە بايان قىلىدۇ. لىدۇلۇكى شەمس دېگەنگە ئوخشاش. كۈن قايرىلغاچقا دېدى. كۈن قايرىلغانلىقى ئۈچۈن چۈشۈپ، شۇنداق كۈن قىشباش بولغانلىقى ئۈچۈنلا پېشىنى يۈزلەنگەنلىكى ئۈچۈن، شۇ ۋاقىتنىڭ ئۈچۈن، نامازنىڭ ۋاقتىنىڭ كىرگەنلىكى ئۈچۈن، دېمەك، پېشىن ۋاقتىنىڭ ناماز ئوقۇغان دېگەندەك. فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات أحلت لهم. ئۇ، فبظلم من الذين هادوا. بۇ يەھۇدىيلاردىن بولغان بىر تۈركۈم كىشىلەرگە ئۇلارنىڭچۇ زۇلۇم قىلغانلىق سەۋەب بىلەن ئۇلارغا، ئۇلار ئۈچۈن ھالال قىلىنغان نۇرغۇن خۇشبۇي، ھالال ماينداق نەرسىنىڭ ئۆزىنى ھارام قىلدۇق دەيدۇ. سەۋەب نېمە؟ ئۇلار ھەم ئۆزىگە، ھەم ئۆزىدىن باشقىلارغا زۇلۇم قىلغانلىق سەۋەب بىلەن. ۋە يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض. ئىمام مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سىزدىن ئۇ، ساھابە كىراملار مەھىد ھەققىدە سورايدۇ. ھەيزدار ئاياللاردىن. دېگەنكى ئۇ ئەزا، ئۇ ئەزىيەت دېگەن. ئۇنداق بولغاندىكىن، فاعتزلوا النساء في المحيض. بۇ مۇددەتتە ئاياللاردىن ئۇزاق بولۇڭلار، ئايرىلىپ كېتىڭلار. بىراز ئارىلىق ساقلاڭلار. تا شۇنىڭدىن پاكلانغان قەدەر دېگەندەك. فاعتزلوا. مانا بۇنىڭدا نېمە بولدى؟ لام، لىدۇلۇك شەمس. فبظلم من الذين بە. فاعتزلودىن پە، مەسىلەن، بۇلارنىڭ ھەممىسى نېمە بولدى؟ بىر نەسكى ئىللەتنى ئۇقتۇرغان لەۋز بولدى. ئەمما بۇ لەۋزلەر ئىللەتنىڭ غەيرىگىمۇ ئېھتىمال كەلتۈرىدىغان بىر لەۋز بولۇپ قالدى. ئۇ جەھەتتىن زاننىي بولدى، قەتئىي دېگىلى بولمايدۇ دەيدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزىگە ئوخشاشكى، مۈشۈكنىڭكى ئىچىپ، ئىچىپ قالغان سۈيىنىڭ پاك-پاكىز ئەمەس ئىكەنلىكىدە. بۇ پاكىزمۇ، پاكىز ئەمەسمۇ دېگەن ئوخشاش. نېمە دەپ جاۋاب بەردى بۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام؟ إنها من الطوافين عليكم والطوافات. چوقۇم ئۇ مۈشۈك دېگەننى بىر نېمە، سىلەرنى ئايلىنىپ تۇرغان، سىلەرنى تاۋاپ قىلىپ تۇرغان ئۆي ھايۋانلارنىڭ بىرسى. مەيلى ئەركەكلەر بولسۇن مۈشۈكنىڭ ۋە چىشى بولسۇن، ئۇ تاۋاپىن ۋە تاۋاپنىڭ ۋە تاۋاپاتنىڭ قاتارىدىن بۇ. سىلەرنى ئايلىنىپ ئۆيدىن كېتەلمەيدىغان مۇشۇنداق بىر ئەزىز مۇكەررەم بىر مەخلۇق. دېمەك، بۇنىڭدىن ئۇزاقلىشىپ بولغىلى بولمايدۇ دېمەكچىدە ئەمدى بۇنىڭدا. وإنما كانت دلالة النص على العلية ظنية في هذه الأمثلة. چوقۇم بولدى نەسنىڭكى بۇ ئىللەتكە بولغان دالالىتى زاننىي بولدى. بۇ تۆت مىساللاردىن. چۈنكى بۇ ئىللىيەتنى، ئىللەت ئىكەنلىكىنى ئاشۇ مىساللاردىكى، ئۇ ئىللەتنى ئۇقتۇرغان لەۋزلەر، ئۇ لەۋز بولسا لام، با، پا دېگەن ئوخشاش. لىدۇلۇكى شەمس، لام. يەنى ئۇنىڭ بىزۇلمىن، بىزۇلمىن، بە. يەنى شۇ فەئتەزىلۇن نىسا دېگەن ئوخشاش. پە، مەسىلەن. دېگەندەك. ۋە إن، مەسىلەن، وإن كما تستعمل، وإن ھەم شۇنىڭغا ئوخشاش. كما تستعمل في التعليل تستعمل غيره. قانداقكى بۇ ئىللەتنى ئۇقتۇرغان بۇ خىل لەۋزلەر، لام، بە، پە، ئىندىن ئىبارەت، ئىشلىتىلىدۇ، بۇنى تەلىلدە ئىشلىتىلگەندەك تەلىلنىڭ غەيرىدىمۇ ئىشلىتىلىپ قېلىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۇنىڭ قەتئىيلىكى يوقاپ، زاننىيلىكى مەيدانغا چىقىپ قالىدۇ دەيدۇ. گەرچە تەلىلنىڭ ئۆزى زاھىر بولغان بولسىمۇ مەنىسىدىن، وإن كان التعليل هو الظاهر من معانيها في هذه النصوص. گەرچە ئۇنىڭكى نېمە ئۈچۈن، نېمىشقا، نەدىن دېگەن ئىللەت سەۋەبلىرى ئۇ ئوچۇق بولغان بولسىمۇ ئۇنىڭ مەنىلىرىدىن بولغان بۇ نۇسۇستا. ئەمما ئېنىڭدىن باشقا، ئىللەتتىن باشقا بىر مەناغا ئېھتىمال بولۇپ قالغاچقا، ئاشۇ ئېھتىماللارنى كۆرسىتىپ، ئېھتىماللىقنى، ئۇ نېمە بولۇپ قېلىپ قالىدۇ؟ زاننىي بولۇپ قېلىپ قالىدۇ دەيدۇ. سەرىھە زاننىيە دېيىلىدۇ دەيدۇ بۇنى. دېمەك، بۇ بۇنداق بولىدۇ، بۇ نېمە؟ ئىللەتنىڭ تونۇشنىڭ يوللىرى. وأما دلالة النص على العلية إيماء. ئەمما نەسنىڭكى ئىللەتكە ساراھەتەن ئەمەس، يۇقىرىدىكى ھەممىسى ساراھەتەن ئۇقتۇرغىنى. ئەممانىچۇ ئىشارەتەن ئۇقتۇرغىنى. ئىمائەن، ئەي ئىشارەتەن ۋە تەنبىھەن. ئۇنىڭدا بىر ئاگاھلاندۇرۇش قىلغان ھالدا، ئىشارەت قىلغان ھالدا بۇ نەسنىڭكى ئىللەت ئىكەنلىكىگە بولغان دالالىتى، فهي مثل الدلالة المستفادة من ترتيب الحكم من الوصف واقتران به، بحيث يتبادر من هذا الاقتران فهم علية الوصف للحكم، وإلا لم يكن للاقتران وجه، وذلك مثل قوله صلى الله عليه وسلم: لا يقضي القاضي وهو غضبان. وقوله صلى الله عليه وسلم: لا يرث القاتل. وقوله صلى الله عليه وسلم: للراجل سهم وللفارس سهمان. وقوله صلى الله عليه وسلم للأعرابي لما قال له: واقعت أهلي في نهار رمضان عمدا، كفر. وكون الدلالة صراحة أو إيماء، قطعية أو ظنية، مدارها على وضع اللغة وسياق النص. ئەمما نەسنىڭكى بۇ ئىللەتنى ئىشارەتەن ئۇقتۇرۇشى، ئۇ ھۆكۈمنىڭكى ۋەسپتىن بولغان، ۋەسپ قارىتا بېرىلگەن ھۆكۈمنىڭ تەرتىپىدىن پايدىلىنغان دالالەتكە ئوخشاش. ۋە ئۇ ھۆكۈمنىڭكى ئۇ ۋەسپكە يېقىنلىقىدىن، يېقىنلاشقانلىقىدىن پايدىلىنغان دالالەتكە ئوخشىغان دەيدۇ. مەسىلەن، بىر جايدىكى ئالدىرايدۇ. مۇشۇ يېقىنلىقتىن ئادەمنىڭ زېھنىگە نېمە ئالدىرايدۇ دېسە، ۋەسپنىڭكى ئىللىتىنى، ۋەسپنىڭ ھۆكۈمگە بولغان ئىللىتىنى چۈشىنىش ئادەمنىڭ دەرھال زېھنىگە يۈگۈرۈپ كېلىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، بۇ ۋەسپنىڭكى، ئۇ ۋەسپنىڭچۇ ھۆكۈمگە بولغان يېقىنلىقىنىڭ ھېچبىر ئېتىبارى، ھېچبىر ۋەجھى سەۋەبلىرى بولمىغان بولىدۇ. ئۇنىڭ پايدىسى بولمىغان بولىدۇ. ئاشۇنىڭ ئۆزى، مەسىلەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوخشاشكى، قازى ناھايىتى غەزەپلىك ھالەتتە تۇرغاندا ھۆكۈم قىلمىسۇن دەپ. ۋە ئۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزىگە ئوخشاشكى يەنە، قاتىل مىراس ئالالمايدۇ دېگەن ئوخشاش دەيدۇ. قاتىلكى ئۆزىنىڭكى مۇرىسلىرىنى ياكى مۇۋەررىسلىرىنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. بىر قاتىل، بىر ۋارىس، بىر مىراسخور. ئۇ سۆزگە ئوخشاش. مەسىلەن، بىر قائىدە كۈللىيە بار-دە، من استعجل شيئا قبل أوانه فعوقب بحرمانه دېگەن. بۇ قائىدە فىقھىيە كۈللىيە. بۇنىڭغا بىنائەن، مەسىلەن، ئۇ ۋاقتىدىن بۇرۇن بىر نەرسىگە ئالدىراپ كەتكەن بولسا، ئۇنىڭغا مەھرۇم قىلىش بىلەن قانداق قىلىنىدۇ؟ جازالىنىدۇ. مەسىلەن، لا يرث القاتل. بۇ قاتىل مانا مەسىلەن شۇنداق مۇۋەررىسنىڭكى يا مۇرىسنىڭكى مال-مۈلكىگە بەك ئالدىراپ كېتىپ، بۇ مۇۋەررىسنى ئۆلتۈرۈپ قويدى. بۇنىڭ ئۈچۈن بۇنىڭغىمۇ مىراس ئالالمايدۇ دېمەكچى-دە، ۋاقتىدىن بۇرۇن ئالدىراپ كېتىشكە، ئۇنى ئېلىشقا ئالدىراپ كەتكەن بولغاچقا. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ، مەسىلەن، پىيادىكىلەرگە بىر ئۈلۈش، ئاتلىقلارغا ئىككى ئۈلۈش دېگەن سۆزگە ئوخشاش. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر ئەرابىي ئۈچۈن دېگەن سۆزگە ئوخشاش. مەسىلەن، ئۇ ئەرابىي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدىكى، مېنىڭ رامىزاننىڭكى كۈندۈزدە مېنىڭ ئەھلىمگە بولۇپ قالدىم. قەستەن مېنىڭكى ئەھلىمگە ئۈستىدە بولۇپ قالدىم. يەنى مەن بىر گۇناھ ئىشلەپ قالدىم دېمەكچى. ئۇنىڭغا كاپپارەت بەر دېگەن ئوخشاش. ئەمما بۇ يەردە دالالەتنىڭكى سارىھ ياكى ئىشارەتەن بولۇشى. دالالەت سارىھ، بۇ ئىللەتكە بولغان دالالەتنىڭكى سارىھ بولۇشى يا ئىشارەتەن بولۇشى، قەتئىي بولۇشى يا زاننىي بولۇشى، ئۇنىڭ ئايلانمىسى لۇغەتنىڭ قويۇشىغا قاراشلىق بولىدۇ ۋە نەسنىڭ ئالدى-كەينىگە قاراشلىق بىلەن بولىدۇ، دەيدۇ. ئۇنىڭغا قاراپ، ئەمما بۇ ئىللەت سارىھكەن ياكى ئىشارەتكەن، ئىشارەتكەن يا قەتئىي يا زاننىيكەن دەيمىز. بۇ لۇغەت نەسنىڭ ئالدى-كەينىگە قاراش ۋە لۇغەتنىڭ قويۇشى بىلەن بولىدۇ. ئۇنىڭ ئايلانمىسى شۇ دەيدۇ. ثانيا، الإجماع. ئىككىنچى نېمە؟ يول. قايسى؟ بۇ ئىللەتنىڭكى مەسالىكلىرىنىڭكى مەشھۇرراقى ئۈچتى. بىرىنچىسى نەستى. ئىككىنچىسى ئىجما. ثانيا الإجماع. فإذا اتفق المجتهدون في عصر من العصور على علية وصف لحكم شرعي ثبتت علة هذا الوصف للحكم بالإجماع. ومثال هذا إجماعهم على أن علة الولاية المالية على الصغيرة الصغر. وفي عد هذا مسلكا نظر، لأن نفاة القياس لا يقيسون ولا يعللون، فكيف ينعقد بدونهم إجماع؟ ئىككىنچى، بۇ ئىللەتنىڭكى مەسالىكلىرىنىڭكى مەشھۇرراقىدىن بولغان ئۈچ يولنىڭ ئىككىنچىسى ئىجما. قاچان مۇجتەھىد ئۆلىمالار بىردە بىر ئەسىرلەردە، بىردە بىر زامانلاردا بىر يەرگە كېلىپتۇ. بىر نېمىنىڭكى، بىر سۈپەتنىڭكى بىر شەرئىي بىر ھۆكۈمگىچۇ ئىللەت ئىكەنلىكى ھەممىسىنىڭ گېپى بىر يەردىن چىقىپتۇ. ۋاقىتتا بۇ سۈپەتنىڭچۇ مۇشۇ ھۆكۈم ئۈچۈن بىل ئىجما ھەممىسى سابىت بولغان بولىدۇ. ھە، مۇشۇ سۈپەت مۇشۇ ھۆكۈمنىڭكى ئىللىتى ئىكەن دېگەن گەپ مەيدانغا چىقىپ نەق ئۇ سابىت بولىدۇ. مەسىلەن، بۇنىڭ مىسالى ئۇ مۇجتەھىد ئۆلىمالارنىڭ بىر يەرگە كېلىشىدۇر. نېمىگە بىر يەرگە كېلىشى، ئىجما قىلىشىدۇر؟ نېمىگە؟ شۇنىڭغا چوقۇم، مەسىلەن، بىر علة الولاية المالية على الصغيرة الصغر. مەسىلەن، بىر كىچىك بىر قىزچاقنىڭچۇ مال-مۈلكىگە ئىگىدارچىلىق قىلىشنىڭ ئىللىتى نېمە دېسە، ئۇ كىچىكلىك. كىچىك بولغاچقا، ئۇ مال-مۈلكىنى جاي-جايىدا سەرپ قىلالمايدۇ، مۇھاپىزەت قىلالمايدۇ، ئاسرىيالمايدۇ، كىچىك بولغانلىقى ئۈچۈن دەپ ئۇنىڭدا ئىللەت، ئۇ نېمە، ئۇ ئىجما بولغان ئىللەت كىچىكلىك بولدى. ئەمما بۇ ۋىلايەتۇل مالىينىڭكى بىر سەغىرگە، كىچىك قىزچاق بولغان ئىللىتى، بۇنى سىغەرلىك، كىچىكلىك دەپ بۇنى بۇ ئىللەتنىڭ قاتارىدىن، بۇ مەسلەك قاتارىدا ساناشتا بىراز گەپ بار. نەزەر بار دېگىنىم، بىراز بۇنىڭدا بۇنداق تاسامۇھتىن خالىي ئەمەس. بۇنداق كۆز قىسىپ ئۆتۈپ كېتىشتىن خالىي ئەمەس. بۇنىڭدا بىراز گەپ بار. بۇ تازا ياخشى مىسال بولماي قالدى بۇنىڭ دېمەكچىدە. چۈنكى نۇپاتەل قىياس. چۈنكى قىياسنى، مەسىلەن، قىياسنى قوللىنىدىغانلار، قىياس قىلغان كۆز قارايدىغانلار ئىككى خىل. بىرى مۇسبىتۇل قىياس، يەنە بىرىچۇ نۇپاتۇل قىياس. مۇسبىتۇل قىياس جۇمھۇر ئۆلىمالىرىدەك. نۇپاتۇل قىياس نەززامىدەك، نەززام، شىئەلىدەك ۋە بەزى بىر پىرقىلار بار. بۇلار قىياسنى ئېتىبارغا ئالمايدۇ. ئۇلارنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ نۇپاتۇل قىياس دەپ. جۇمھۇر ئۆلىمالار ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئىچىدىكى ئۇلارنىڭ ھەممىسى شۇ، ئۇ مۇسبىتۇل قىياس. ما نەزامىيلار ۋە شىئەلەر ۋە باشقا بەزى بىر پىرقىلار بار، بۇ نۇپاتۇل قىياس. چۈنكى بۇ قىياسنى ئېتىبارغا ئالمايدىغانلار، قىياسنى ئىنكار قىلىدىغانلار قىياس قىلمايدۇ. ۋە ئىللەت سۈرۈپمۇ ئولتۇرمايدۇ. ماۋۇ ھۆكۈمنىڭ ئىللىتى ماۋۇكەن، بۇ مۇشۇنىڭغا ئىللەت بولغاچقا، بۇنىڭ ھۆكمىنى مۇنداق مانداق بېرىپتۇق دەپ ئىللەت قىلىپ ئولتۇرمايدۇ. قانداقمۇ مۇنئەقىد بولسۇن، بۇ نۇپاتۇل قىياسسىز، بۇ قىياسنى ئىنكار قىلغان ئادەمسىز ئىجما. ھەم ئۇمۇ بىر ئىسلام ئۇممەتلىرىدىن بىر پارچىسى بۇمۇ. نۇپاتۇل قىياسلارمۇ، قىياسنى ئىنكار قىلغۇچىلارمۇ ئىسلام ئۇممەتلىرىدىن، ئىسلام مۇجتەھىدلاردىن بىر پارچە، بىر نەچچە ئەزا. بۇلارسىز بۇ ئىجما قانداق مۇنئەقىد بولىدۇ دەيدۇ. ئىجما دېيىش ئۈچۈن ئۇلارمۇ زادى دۇنيانىڭ قايسى بىر قىتئە، قايسى بىر بۇلۇڭ-پۇچقاقتا بولسا بولسۇن، ئاشۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەيدىغان مەيلى سۈننىي بولسۇن، شىئەلەر بولسۇن ھەتتا. شۇلارنىڭمۇ ئالىم، ئۆلىما، مۇجتەھىدلارنىڭ پىكرى بىر يەردىن بولۇشى كېرەك دەيدۇ. مۇشۇ ۋەسپ ما ھۆكۈم ئۈچۈن ئىللەت دېگەندە، ئانىڭدىن كېيىن ئۇ ۋەسپنىڭ شۇ ھۆكۈم ئۈچۈنچۇ سۇبۇتى ئىجما بىلەن سابىت بولغان بولىدۇ. بۇلار مانا نۇپاتۇل قىياس، بۇ نېمىنى، بۇ قىياسنى ئىنكار قىلسا بۇلار. ئۇ قانداق بولۇپ ئۇلاردىن بۇ ئىجما ھاسىل بولمىغان بولىدۇ؟ دېمەك، بۇنىڭدا نەزەر بار دەيدۇ. وفي عد هذا مسلكا نظر. بۇنىڭ ئۆزىنى قايسى مۇشۇ ۋىلايەتۇل مالىيەنىڭكى سەغىرى بولغان ۋىلايەتۇل مالىيەنىڭكى ئىللىتى كىچىكلىك دېيىشنىڭ ئۆزىدە بۇنداق كۆز قىسىپ كېتىش بار. بۇنىڭ بىر نەزەر بار. بۇنىڭغا تازا ياخشى، توغرا مىسال ئەمەس بۇ دەيدۇ. خوش، دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىپ تۇرىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.